واجہ منی دتان سے روچ بی سک درد کن۔ من اشی عذاب کتا۔ من ملا و میا، ڈاکٹر و حکیم دروگ گولتگاں۔ من یکیا تئی سوج دات، من پہ تو اتکگاں۔ آ ہوں تئی وڑیں گنوکے بوتگ، منی سوجی ترا داتا۔ تو شر کتا واجہ کرا اتکگے۔ منی واجہ باز زبردستیں ملائے۔ مرچی مردم کرونا ءِ دم جنائینگا واجہ کرا کایاں۔ تئی دتان چی؟ تئی دتان انچو دم کن تو وا حیران بے، توبہ توبہ۔ گڑا پرچا ہاموشیں، ہچ گپ نہ کن؟ زاناں گنگے؟ اڑے گنگے چک، گوں تئی گانٹی سرگا دگہ رنگے آئے تو۔ واجہ چم پچاں۔ واجہ نہ منا گندگے نہ ترا گندگا ایں۔ واجہ دور گوں یکے گپا ایں۔ تو واجہ ٹوئیں دوری نہ یلہ دے، بلے منا ٹہینی، منا دتان دردا کش۔ تو توری ستر اینگور آنگور بکن، واجہ گپ نہ جاں، تو وتی موڑاں جت۔ اڑے مرید ترا نوں کلام ءَ شر زرتگ، من زاناں شیشہ و کرسٹال کشاں کہ موڑا باں۔ ابو، من دتان دردا کشت۔ تئی واجہ چیا گوں من دلگوش نہ بی، بلکہ دل ءِ توکا گوشی من زر نہ داں، زر انچو لوٹی دیانے۔ منی واجہ زر جند نہ لوٹی، کسی زر و دلمانگ نئیں۔ تو توری زر جندی مدے، پریشان مبو۔ برو، زر واسطہ ہچبر کسی رندا نہ کن، زراں بدے۔ ظالم، ککر، ککری۔ ماشاءاللہ تو چون زبر ئے۔ من مپتا وتی روزگار برتا ہمے دوئیں کلدارانی واسطہ۔ تو انچو زبر ئے کہ زرے پر نیست۔ تئی واجہ گڑا زبردست ایں۔ زر واسطہ کسی دمبا نہ کپیت۔ وہدے منی کار بیت، گڑا من بے ہچ نہ کناں، الم چارگئے کناں۔ واجہ ءِ کسہ کنگ نہ باں۔ واجہ باز زبردستیں ملائے۔ بزاں یک روچے یک مردے ءِ موبائل ءَ نیٹورک نیست ءَ، آتک واجہ ءِ کرا وتی موبائل ءِ مسئلہ ءَ گوشت۔ تو زانے واجہ چی گوشت اشیا؟ ہاں، تئی واجہ چے گوشت اشیا؟ واجہ گوشت اشیا، ما و مستری و نیاں، اے و مستری ءِ کاریں۔ چو کہ تو اتکگے منی کرا، من ترا ناامید نہ کناں۔ تو برو لوگا یک داچوپے بیار۔ مرد ءَ داچوپ آؤ، من حیران بوتاں اشیا چی کن۔ واجہ گے موبائل داچوپ ءِ توکا کت۔ چپ، چپ، ترا باور کن، ترا اگاں یقین و باور کن۔ ہمے یکی دمان ءَ موبائل ءِ رنگ ءَ آواز کو ٹلنگ ٹلنگ ءَ، بزاں موبائل ءِ نیٹورک برابر بوتاں۔ روچ مرچیگا اے موبائل نیٹورک نہ رواں۔ توبہ، توبہ۔ چشیں بنڈل، اے موبائل گوں ترا گون ایں گڑا آڑا۔ تئی واجہ گڑا بزاں بلائیں آپتے، نوں منی دتان ءِ دردا دوا کن۔ من بزاں آپتی آں؟ صبر تی بکس بنداں من کہیں گوں تی سندیں سرا۔ تئی مسئلہ ما سرپد بوتاں۔ ترا گوشگ ءِ ہچ ضرورت نہ انت۔ تئی کجا دتان دردائیں دپا پچ کن؟ تو کجا کولگیٹ جنگا ئے؟ واجہ من کولگیٹ جن جنگا نہ۔ گندے برو مشکے برتا۔ دپا کن۔ آ کت ما کت سیاہیں ارے کت، تی دپ چو ڈنڈا بوکاں۔ اے کجا وش بی؟ اے دتاں ور ریچ بی۔ چف۔ ایشو میں دپ بو کنگا ایں۔ امید اشی دتاں سڑتا۔ اے آک وش بی۔ امر دتاں در چون بو؟ واجہ کمو آرام تر بو۔ تئی دتاں ہچبا وش مبات، دپ تئی چو درتگیں بوٹا بات۔ نوں چونی؟ نوں واجہ دتان درد مکمل ہلاس بو۔ نوں دروشی برپا بجا کٹک کٹکا۔ اے بزو واجہ تی شگرانہ۔ شر واجہ گڑا من شتاں۔ وشیں۔ واجہ تو حیران بوتے؟ تو زانے ایشی ءَ قیمتی دمے جا؟ ترا زرے کم مک دات؟ اے ما بددعائی کت شو۔ بددعائی کت دتان درد شو۔ ہاں واللہ۔ من ترا پیسرا گوشت ہرچی ستکی تو حیران بے شر، حیران نہ بے شر۔ ہمیشہ دے مردم۔ سلام علیکم گل چاروکاں، من حفیظ یوسف شمئے دیما ساڑیاں۔ منی یک چینلے ہستیں حفیظ یوسف ءِ ناما، یوٹیوب چینلے۔ آئی سبسکرائب بکنے اور آئی گھنٹی ہم بجنے کہ دیما شمارا شوقیں ویڈیو میں پیش بداریں۔ مروچی اے شارٹ فلم کہ ستک 2 ما جوڑ کتگا، ایشی ڈسکرپشن ءَ شمارا حفیظ یوسف ءِ لنک دست کپی۔ لازم حفیظ یوسف ءِ چینل ءَ بروئے، وزٹ بکنے، لائک بکنے، شیئر بکنے، شمارا دوست بو سبسکرائب ہم بکنے گوں۔ منتوار گوں دل ءِ جہلانکیا۔ زامران پروڈکشن ٹیم۔ سلامت بات۔ منت وار۔